السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہمے ڈولا منی دوستاں، قبرستان روگ، قبرستان روگ سنتی۔ زیارہ قبرستان، قبرستان کہ مردم زیارت کا سنتی، چیئے واسطہ؟ تاکہ وتارا آخرت یاد بدن۔ وہدے کہ میت ہمے قبراں گندتے، منی میت مرتا، منی پتے، منی عزیزے، منی دوستے، ہمے یاد کنتے کہ اے روچی مارا بھی ہمدا خاکان چیر روگی۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، صحیح بخاری و مسلم، كنت قد نهيتكم عن زيارة القبور فزوروها فإنها تذكركم الآخرة۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، من شمارا پیسرا منع کتا قبرستان زیارت، نی برو زیارت بکنے تاکہ شمارا آخرت یادا بدن۔ ہمے نیت مردم کو قبرستان زیارت تاکہ ای آخرت یادا بدنتے۔ چر جنینان واسطہ جائز ہیں اگہ اناں کہ بروانت قبرستان زیارتا؟ صحیح قول بچہ ای چیز علماء اختلاف ہیں، بلے صحیح قول انچو یک روایت امام احمد و امام مالک مذہب ہمشی و بعض حنفی عالمان بھی ہمیں گوشتا کہ جائز ہیں جنین واسطہ قبرستان روگ۔ و ہمے ما گو بدر الدین العینی مزن عالم حنفیانی گوشتگی جائز ہیں۔ و مثلاً شوکانی بھی ہمے گوشتا مزن عالم، و صنعانی، امام البانی نگے میں بلاہیں محدثی بیتا، اشان گوشتا جائز ہیں۔ دلیل چیا؟ اولی دلیل ہمشی حدیث ہستے صحیح بخاری و مسلم، انس بن مالک فرمائنی گوشتے نبی صلی اللہ علیہ وسلم یا روچے قبرستان گوزگے بھی گندی جنین نشتہ قبری کرا گروگئی۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہمے جنین واسطہ گوشتے، بزاں صبر بکن اے چیز سرا۔ ای چوکی مرتا جنین، جنین نشتہ قبر سر۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، اتقی اللہ واصبری، بزاں صبر بکن۔ بترس چہ اللہ و صبر بکن۔ اے چیز سرا اللہ تبارک و تعالی سرا مصیبت آرتا۔ گوشتے، اگر جائز مبیتے گڑا نبی صلی اللہ علیہ وسلم جنین منع کتگا کہ قبرستان نشتہ گروگئی۔ ای ہمے گوشتے، بزاں صبر بکن، چو مگری۔ نہ گوشتے قبرستان زیارت مکن۔ و دومی دلیل، روایت کتا الحاکم والبیہقی حدیث ابی ملیکہ۔ ابی ملیکہ فرمائنی گوشتے بی بی عائشہ روچ ما دیتا قبرستان نیمگا چی پیدا کی۔ ما گوشتا بی بی ام المؤمنین تو کجا چی پیدا کے؟ گوشتے کہ من قبرستان شتگوں وتی برات قبر زیارت کنگا۔ گڑا ابو ملیکہ فرمائنی گوشتے من گوشتا بی بی ام المؤمنین بی بی عائشہ رسول اللہ منع کتا قبرستان زیارت جنینانی واسطہ۔ گڑا بی بی عائشہ فرمائنتا گوشتے کہ ہو یبرے منع کتا پدا رندا اجازت داتا۔ بی بی عائشہ رسول اللہ لوگی، اگاں علماء، اگاں صحابہ چیزی اختلاف بیتگن، شتگن بی بی عائشہ کرا لوٹتگے فتوی۔ بی بی عائشہ مزن عالمی بیتا رسول اللہ جنینان توکا چی۔ درو فتوی صحابہ اگاں چیزی اختلاف شتگن گڑا کئی بی بی عائشہ کرا ای فتوی زورتگے۔ گڑا بی بی عائشہ فرمائنی، گوشتے یبرے رسول اللہ منع کتا پدا رندا اجازت داتا۔ و دگہ حدیث ہستیں صحیح مسلم ء، بی بی عائشہ رسول اللہ جست کنتے، گوشتے، یا رسول اللہ، اگہ من برواں قبرستان چی بگوشاں؟ گڑا رسول اللہ فرمائنی، بی بی عائشہ واسطہ بگو، السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین، ويرحم الله المستقدمين منا والمستأخرين، وإنا إن شاء الله بكم لاحقون۔ بی بی عائشہ ادا رسول اللہ جستیں کہ منا بگو انچیں دعائے اگہ من روحاں قبرستان زیارتا، من چے بگوشاں؟ رسول اللہ منع نہ کو۔ اگہ جائز مبیتے جنینان واسطہ گڑا رسول اللہ نہ گوشتگا، گو دعا منع ہی کتگا۔ اشان چی ظاہر ہے کہ جائز جنین واسطہ رو قبرستان زیارتا۔ بلے منی دوست، یک حدیث اتکا، روایت کتا ترمذی و ابن ماجہ، نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے، لعن اللہ زوارات القبور۔ رسول اللہ گوشگیں، آ جنین کہ قبرستان زیارت کنا، اللہ لعنت کتگا۔ ادا گوشگیں زوارات القبور۔ علماء فرمانی، زوارات القبور ہمیں جنین کہ مدام رونتے۔ زوارات، بزاں مدام، مدام رونتے، ای جائز نہیں جنینان واسطہ۔ جائز نہیں کہ مدام برونت قبرستان۔ ہمیں رسول اللہ، اللہ گوشتے، اللہ تبارک و تعالی لعنت کتگیں جنین کہ مدام رونتے قبرستان۔